ولكي تتمكنوا من التكلم باللغة الفرنسية بسهولة. إذن فأول شيء هما الملابس باللغة الفرنسية les vêtements. فانتبهوا هنا تكتب بأكسون circonflexe V accent circonflexe donc les vêtements. فنبدأ بسروال. سروال بالفرنسية هو un pantalon. يمكنكم أن تعيدوا معي المفردات. donc un pantalon. قميص. une chemise. معطف. un manteau. رداء من الصوف. un tricot. فانتبهوا هنا tricot تكتب بالتي في آخر الكلمة ولكن لا ننطقها. donc un tricot لا ننطق تي. وبالنسبة للتريكو فأصل الكلمة هو رداء الذي يصنع من الصوف كما هو مبين لكم في الصورة أسفله. تنورة. une jupe. فستان. une robe. سترة. une veste. بيجامة أو منامة. un pyjama. فالكثير من الناس يخطئون في بيجامة ويقولون une pyjama. فالصواب هو un pyjama لأنه pyjama non masculin يعني غنستعملوا un pyjama et non une pyjama. d'accord. وزرة أو بدلة. une salopette هو هي هذه البدلة تسمى une salopette. سروال قصير. un short وأيضا نقول بالعربية short. قميص. un t-shirt. قميص بلا أكمام. un débardeur كما هو مبين لكم في الصورة. فهذا القميص بالنسبة للرجال والنساء يسمى débardeur. أي قميص بدون أكمام يسمى débardeur. الحجاب بالفرنسية هو le voile. الحجاب هو le voile. وبالنسبة لهذا الثوب اللي كيرتديوه النساء كيغطوا به الشعر نتاعهم فيسمى un foulard. وبالنسبة للفولاغ تكتب بالدي في آخر الكلمة ولكن لا ننطقها. إذن قبعة. un bonnet. فبالنسبة للبوني تكتب ب2 n يعني 2 من n. un bonnet. وأيضا تكتب بالتي في الآخر ولكن لا ننطقها. القفازات هما les gants. وشاح. une écharpe. قبعة. un chapeau. قبعة صيفية. une casquette. فهنا كاسكيت تكتب ب2 t. casquette. ربطة عنق هي une cravate.
une cravate. عقدة الفراشة، فهاد النوع من لي كرافات يسمى عقدة الفراشة، وبالفرنسية nœud papillon. nœud papillon. فنœud هي عقدة أو ربطة. papillon هي فراشة. papillon هي فراشة. donc nœud papillon. جورب une chaussette. وجوارب هما des chaussettes. une chaussette وجورب، وجوارب هي des chaussettes. d'accord. حذاء une chaussure. وأحذية des chaussures. وبالنسبة لune chaussure يعني بالنسبة للحذاء فهو يعني حذاء النساء والرجال les deux كيتسموا une chaussure ou bien des chaussures. d'accord. يعني ماشي غير حذاء نتاع النساء اللي كاين في الصورة، لا. حذاء رياضي une basket. فانتبهوا هنا إلى كيفية كتابة باسكت، تكتب بSK باسكت. حذاء طويل une botte. فانتبهوا هنا بوت يكتب ب2T بوت. فشبشب كما هو مبين لكم في الصورة، فنقول يا أما شبشب يا أما خف منزلي. d'accord. donc يسمى يا أما une pantoufle يا أما un chausson. donc une pantoufle un chausson هو خف منزلي أو شبشب. d'accord. sandale une sandale. صندل الحمام les tongs. يسمى ب les tongs. بالنسبة لملابس الشتاء les vêtements d'hiver. l'hiver هي فصل الشتاء. donc ملابس الشتاء أو ملابس فصل الشتاء les vêtements d'hiver. وبالنسبة لملابس الصيف أو الملابس التي نرتدي في الصيف les vêtements d'été. donc l'été هو فصل الصيف.